Ah, fa di gol. السلام يا سهر النور ملكي ميا مالك لما انتين والسلام انتين كريم والسلام انتين لما انتين ميل والبقى جوكتين كل جين والسلام انتين وان اذن والسلام ما انت موضوع ايقوا موضوع رئيس كقابا ان وحين قصة عطا فرين تيدا سيدا اتكو عرقتين با ايوان كيغا sida aad ku aragteenba shacabka reer muqdisho shacabka reer muqdisho ayay ku socotaa shacabka reer muqdisho baan rabaa in aan la wadaago iyo dhamaan umada Soomaaliyeed meel walba ay joogan waa midnimo qaran oo mar labaad iyo mar saddexaad ba idin salaamaysa meel walba aad joogtaan fariintan waxay ku socotaa shacabka reer muqdisho waxaan leeyahay shacabka reer muqdisho ilow shadhawa ma umulba ilow shadhawa ma umulba shalay ahayd markii nimanka maanta isbahaystay nimanka maanta qoloyinka isku bahaystay nimanka reernimada isku bahaystay shalay ahayd markii ay hawserka iyo rasaasta ay guryahooda iyo caruurtooda ay ku baabiinaayeen maanta goormay tol noqdeen maanta goormay ilmo adeer noqdeen maanta goormay xigta isu noqdeen soo ma aha nimankan aad maanta is aruursanaya ee beelaha ku socda soo ma ahan raggii idiin qaybinayay madfaca iyo rasaasta ubadkiina u qaybinayay soo ma ahan raggan marka soomaaliya dadku ilow shadhawaa ma umulba reer muqdisho ilow shadhawaa ma umulba yaasiin waa ku salaamay qalanja aadna sidoo kale ilow shadhawaa ma umulba war goormaad isku beel noqoteen war goormaad isqoloqolaysateen goormaad islahaateen sow adinkii shalay madfaca iyo rasaasta caruurtiina iyo dumarkiina sidaa aragtay ku yeelaay maaha maantaad waxaad noqoteen tal soomaaha maantaad waxaad tiraen qolo kaleta inoo timi daarood baa inoo yimidood islahaateen soomaaha ogaada haddaba cid reer muqdishow maanta idinkaaga tabaryar idinka dhibaatada ugu weyn ee maanta aad aloosaysiin adinka cid idinkaaga xulma laha magaaladiinnii ubadkiinnii ay joogaan caruurtiinnii joogta haddaad raalli ka noqoteen nimankan qaran dumiska ah nimankan ogolaaday in aynan weligeed dowlad noo dhalan nimanka raalli ka noqday haddaad qolo ku raacdeen reer muqdishow cid adinka idinkaaga hoosaysa lama arko reer muqdishow ogaada nimankan maanta inay isbahaystaan rabaan waa nimankii aad ogeydeen oo aad taqaaneen waa nimankii shalay sidaa ogeyd muqdisho u galay waxaa lagu leeyahay waa la isbahaystoo waa in ra-iisul wasaaraha loo tago laga soo magaciyo
وروحات الدولة ده ما تشوف جنسه لكن رأي مقدس أغلقين محا كل حي محا إذا قاضي ساكو أقلاتن الله يدوبهم الله يدوبهم كي شلي هوسر كأي الرصاص تأي ما ده في هذا كلا ما قاعد يصير قريين كوبا بينا يسمعها ساد وياشين إن قرن كين يا دولة دين أي باب إيان ساد رأي أقول نقتين قربا طول خن نقتين قربا المدارة نقتين قربا سكوبيل خن نقتين يا مركي دولة سياد بره هذا ثلاثين دولة سياد بره مركي إذا كتكتي ما حي تهاي ترني ماذا مركز أزكو ويسين أو أدمان تيالاتين ما أنت ترني ماذا أزكو نقطتين ما حي تهاي شرعي بقى عدو أن أذنك أهين مجرين أذنك عدو إسوء هاي شرعي أذنك عدد سنع باي شرعي يا ما أنت يعني مقلشة لسنتي حوغام يا مركا واحد ربتين إلا سيدي اللي قصوا عشي سيدي دي سوماهن إلا مقلشة حوغام نالي يركسوا إفتيمي واغرتي اسكوبا هايستا اسكوبا هايستا سيديني اوبا بيا داتكا مساكينتا داتكا مساكينتا عرورتا ما تدا دمر كان سيديني يالا ما انت طلباتين المعذر باتين يا نمان كدايني لا خوش رايا او رير دايني لما اخلق الى ايهين سو ما اهدت كان إن مركي أو عدولي أو دايني لك يينا إن منك للرادين هاي أي دولة للرادين ليسوا مركو أول منك إذن لا شرايا سياسكو أقراتين سأو ياشين بلا بلا أسوء علنا يسين محيطها بلا هو بقرمي مقدشة ياشين بلاي رير مقدشة صوتات أو قيدين سيدا سو قلين سيدا شالي أي سوبا بيسان سو ما أو قيدين ور دولة دار نبات لقوها لأي محاد دولة دا أو ديدين ما حد كدي ليسين دولة نمو ما حد كدي ليسين قرن نمو ما حد كدي ليسين شعب كرير بقول شو أو أترال وقلنا كان كرتين نمان كان هاد بع محمد إدين سوق هذا نعيه هاد ببيان إدين سوق شيء جاية هاد بقولين إدين كيان ربان سأكو يا شن أنت أنا أقل الآن تيم بن أمري نعيه إن أنت كسر كيسين الأمري نعيه إن أي إذا حنون جسي دولة الآن تن أمري نعيه إن حنونك الدولة الآن تأي إذن سوكرتي بان أم ليناي لكن ولي إذن ما يسوكرين سيدا على إذن كأركو سابطة شالي مركي أضياشو نكا أن أي أتقايين رئيس الوزارة إلا هيا نكا منافقة أسودة باتكا تشان لهايدين باتكا برنامبيح لهايدين باتكا ديه ديه لهايد مركا رالي باتكا تيهين رالي باتكا تيهين يا إن المعذار قربوا كل نقطة إنك عذوقة إيه أن ربين جريتان كهذا إنك عذوقة إيه عروت على بابنا إنك عذوقة إيه قبلينا كفصلة قرب ما تلك النقطتين قرب ما المعذار كنقطتين قرب ما ذحسوا هاتين رير بقشوا قرب ما حنونك حنونك قرب ما دريم دونتان حنونك إذين لابن ما أنت الصومالي مقدشة أيد ماشي وجود الرد أراد الصومالي بابي إسكيلا دكتور سيدا أقول له بابي ولم يقبل قبيلة دبت هاجنتين ولم ترجع منافقين تأها أدوري دبت سعتين أورالي كان قتل رير مقدشو حنونك قرمو إذن كريا قرما رنت أركيسين رن أتا خرأوس أركويسين هذا ما أركيسان أقعد لكن هدي الإساقين بحو هدي دولة دار أيضا تاجرينا أو أذن قربها كجرينا أو أذن كعشرينا عذوقة أقعد تيبا إذن قصص عن إسح ولكن من كان مركي أي دولة ده هكاك قدران أي جوليتا أي عرائن أي جوليتا ما بجوليتا دونانة أذن كإذن كوب بالعبايان شعب كرير مقدشة كوب بالعبايان دكم داكم تا شعب كرير مقدشة باكو حجة دولة ده سكن هذا المقشة شعب كرير مقدشة سكن والله يا بالله يا طلا إن أي نملك الآذين برعد ما آذين فرس مقدشة كوب بالعبايان ركن عدول قيارة مقدشة كوب بالعبايا مقدش وقبل أبا يا والله حسوقه وحقبل أبا يا عبد ولي قيره دينيل سواح قرتين معهن هدات رعدين ما هالصلاه هدات رعدين أطلني ما كن رعدين عبد ولي هدات أطلني ما كن رعدين أجاده أجاده والله يا بالله إني أفجوا يا جاري إن مقدش إيش كذا إنك قبل أبا يا شعب كرير مقدش وما أنت فرصته يزتين كذي دي أرينك شعب كريان مقدشة وفرصة بعد هاي ستين كدي دي حالة ما أنت مقدشة هاي ستة كدي دي أن من كان هل بحافظ سكو أرورينا يا نمن كان للا يا هاي ديني لا يا وحبا يكو أبا بلا يا شعب كريان مقدشة وككعة والله إنو عبد ولا إدين ترين أو بالله إنو سن عبد ولا إدين ترين أو ما سلاة إدين ترين أو قائمين أو إدين ترين يوتين كإلي قرأوا آذيا
يوتين كإلى محيا إيشك نورك كلا لوق نورك إيه هذا يان ما هذا يان أدين كإذن كوسو صعدان والله هدي دولة دان أي تدان أتكم عاردين أو أترال أو نقتين نمن كتوجا ذا توجا ذا اسمه هي تترال هدات كل نقتين أو أتجري هكو قرتين أو أتجرين أن أيون نقل مال دولة دين لقد دمية والله إيه بالله إيه طلع شعب كرير مقصع شعب كرير مقصو ما في هذه بسون خنيسة ما في هذه شري إذا قيبي نسي وضع إذا قريه نسي لو قيبي مدفع قريه نسي مدفع لو قيبي شري وضع إذا الحق شري سيد قريه إذا كو قيبيان إما كان إذا كو قيبي دونا سورالي كما إذا نكان سو قربان وما يتمن سو طال إذا لما نكانين نمان كتوجا سو طال كما إذا بيجانينا كا حبيبي مرك بريتو بري واحد إذا كله أذن كا إذا كساري دونتا أذن كا بريتا إذا كسارة والله موريانتان سارة أهون كا عد ملا لقى تاج الدولة دي أنت عد يستين ملا لقى دسة أي والله أصوص عدن سيدا يكون في قن لهاين سيدا يقبل لقى يسمع هاين إنه نعدوان إسحان الدين قال دونين إنه صنع الصلاة إسحان الدين قال دونين إنه صنع فقه إسحان الدين قال والله إنه الدين قالين والله إنه ندقان ما يلقى لو آذين والله إنه نبل لقى ما يلقى لو آذين أذن كي إذن كسر نقنا يا والله إنه أذن كي إذن كسر نقنا يا سو ما إذا تاجرينا سو مدي ذننا هذا ياشا أي بأنت كسر دار عيان أو لما دك مساسيان أي حد بمرك شكل كحمات كاري نقطة رأي أي لين سو إسكما إذا علم وين وادي دين الناس كأي لسين سامان رأي المغزو شو وادي دين إن الدولة دين أصعب تنتان سامان هاي ذن كسرته قري سيدي بالله تدمنا يا أروت سيدي بيوق حيان سيدي بالله إدين بابا يا سيدي بهاج يبقي شلا يا إدين كوسو نقنا يا نين دوان كي بإدين كوسو نقنا يا مر أن إدين كهين الله سبحانه الله معك بأنت والله إن الملك لا تذكر والله إن إذا تلاف كلام الملك لا وقاعد ذكر واحد يسوع قربان كمان يا سيدا إذن كإذن بربوري لهاي وان هدا إذن لا تع إن القرآن كلا يرى كلا هذا يا وما سعدان والله إذن كإذن سعدان ما كرالي أنك تنقل إنسان سما إن بري إذن كإذن حسوق كرالي بدك تين سما وتاجر ديدن من نما سوماليات من نما واد كره عويتين وراي واحد قرن كويتان والله انا قلك ويرينين هذا قلك ويرينين نايد وانك بدك ويري لهيدا نايد وانك بحاول ويسك قلق قلق ما حد نايد وانك اتوحون قويدين نايد وانك وحي لواي واد ويسين قلاي كرار مقدشو والله نين وانك تي أت قرن ما أذي أت لبربوري واد وجدين أوعى إذن كسو جاري أو إلا حد إذن هيستا إلا أي حد تضبي إلا تنسر إن ما كي مسكع ذي ندقع مية رالي ولي كتير ولي نسي دقان إن عروتي إن براك وقران إن عروتي إن ولي بابيا بترالي كنا قتن سما سيدي بترتين سما وراي ما جوتان وراي قرن ما والله وحل جوا إن أنا قبيل جوهرين قبيارتكم هريسان والله إن إذا نكون هرينينا بربر بتكلح لي دونتين بابا أبا هريسين ها هوية إيه هير فرماجة إيه فرماجة إيه هوية إيه دارات إيه هاي ذا كسرته دارات دارات هاي ذا كسرته والله إن إذا نكسرين يا بوتي جسنو تجيو
بارلمانك وحن لا يا نمانك بارلمانك أنت يسوي استعجان أنا قرر هبلا مقدشة مرتبة أنا الكوية ميديا لسه استعجايا يا أو أترالك أو نقطتين أو هذا ما أنت مرك أترالك نقطتين مقدشة أنا قاعد أتكلم يا بري كان ماشي أسرع جوجو إن هذا شيء جوجين إلا أنك واتوك قالوا مربو أولياء عادي ما أنت كمان تقول أنا هيتا مرتي وعادي ما أحد حتى إذا ما لقى سوى ذا جيسن ما كان ما أنا والبلد سوى استعجى يا مقدشة أنا قاعد أتكلم مقدشة قرمة يشان مقدشة ومجارة صومالية تاسين وحكونا قنيسة وعاصمة صومالية نك دي دنو في النهار وضع كير على كذا نخلو من عندنا برسو إن عندنا ما كذا لقوا هذا مقدشة أنا أتكلم أو مرتبة كتها حتى إذا كدي دينه مقدشة نما كإذا كشيء أنا حتى إذا كدي دينه والله قرأوا ما نبي الله أنا أتكلم قلت ما دين موريانتي بس كوسو هريسة موريانتي بس كوسو هريسة بريت صومها شعب كرير مقدشة حتى إن أيق لفتر كذا حتى إن كهاد لنا والله يبلا يطلع سيدي من الفيع اللي نكون قريبنا يا ماذا في الناي دوانكي يا والذي قريبنا يا والله والذي كسر قي ذلك قبيل كعاد لا يو مال سكا وح كفير سن كبلها قبيلة دي محاي وحلو قبنا وعي صدق صار مرينا محاي وحلو سو قبنا وعي محاي وح قبنا ويني محاي وح قلنا قبنا ويني محاه وحلو قلنا قن وعي محاه العالم كقولات ترتم وين أنا وقبيلة ده إني وضنا أو قبيل كسكت هاجرينا أو قرب قرب يكح بنت الريحية محاه ندون كوا حقوق بس وينا محاه وحقولنا قويني حتى قبيلة وحتها تلك قبيلة السوق رأيو أرير هذا السوق رأو ولي ما عرفتين وح قبيل أو الدولة لا تدون كنتو صباح وقاعد إنه مدفع من الحكاية قرا عمهن هوية إسكملها وحقو هوية اللي إذا أنا مشلو هوية هدول لا يهاي محو حقنا قوة هاي شلي مركل لغسة وكلا دخاخي مركل لغسة وتجي مقدشة محي وحقو حقنا قوة هاي مقدشة وعاصمة صومالية هوية أنا وقتي هنا رنت أنا كأفكار دقيقة يا سامح هوية وقتي هنا شلي مركل مقدشة لغسة وكلا تجي محي يسكون يجان ما حيس كوسا ما يان هوية هوية الكلين مس هوية عصبة حتى صباحي هوية عص ما حدو يمد ما حدو نايم ما حدو رشاي شرعي ما حيو حونا قوا يان هوية سيدا يسوق على نحرس يسوق على نيجو ميشة كرتا ما حيس كوسا ما يان شرعي هوية سياد بران بابية إيه دارات بان بابية إيه وريال حشاضة ولا سأجي هاي حشاضة حشاضة قد راح يصير هذا ما حاها هي تصير هذا برنامج ما قلوا إنك أوش قينا يا تها أو برانت يا قشن كي هو تها هي مسامع هذا يا قف كمانت الرجال كأقبيالات قف كربا مانت قبيالات قرضي ربطها عت الدارود هوية إسا رأك ربا صومالي محمد أكال مانت قف كقبيل دتك تاجرها تو كل طول أها سكان قرض اللي قرض ربط كذا له قف كقبيالات قف كتاجرها يا هدي أها كم أنا إلى قش هدو قبيل أم بقبيالات دتك تاجر تو منافق إلهي كرفتوا قف كربا قبيل قبيلة إنه وتدك تاجره إلهينا ما يقانه إسلام نمديه ما نقانه واحد أي تاعي وقف تونما إذا بدره يوحو دع يوحو بابا وسأجرا قبيلة ولا أقعد واحد نصام مرسيس وأن أغنى قبيلة ما أنت واحد أي تاع ما لنا الغصر لومن دانه ما الغصر لومن دانه قبيلة دمبل قف كربا إنه قصر لونتنا ورهاي ورهاي حشاء إلهي يقول كأبور تكبق قبي على الوضع قلت سيدة إنه قشاي الله كبقه قرن لماذا حكونا قكرتا قفك وهرت إنه إيمان ليه
إلهي أسجع أبورين أكبقه مركو أبوه رئيس مركو إلهي كبقه ودد كيسي يدل كيسي دين كيسي أبوح تاريكرها لكن قف ولي بقى قبيالتكو تاغنتها إيا رير هبل إير بنايسانا يديك إسلامي نو قاس أنا وحانكو شيئي كرنا مرها إسلام المديسة مرة بعنا يعدينا كده باب لكن قف قبيل تاجر أيه قف كقبيل كتاجر هو قف ربا إن أوبر نستديك إسلامات كفر أحسن ديك إسلامات كفر أحسن بربر كسامارة كفر أحسن كوريا سيدا أقعد لوب بربرنا هو يوين كل الدلاء ور مساجد ده نسوق لنا مساجد ده ولا سوق لنا لسكوس الدلاء قبيل صوت أسمع تي مساجد ده نسوق لنا تي أن مساجد ده أن سؤال نسوق معه قبيل يا أو مساجد كده عايز سقف كل قطة وجناي، كمان، هالرجع ده ويك تقطع حشات كوا قطع جن قف كم أنت الربا، قف كربا ما أنت قبيل، قف كأو آية يا قبيل، قف كقف كقبيل كوت هاجر آية، إسلام نمدي ساحتا قل قيل كجرتا، قص وقف بني سنا آية ليك مساكين قف شعبهم مساكين ليك سقف بني سنا آية، وهذا قيدين إن مساجد ده تذكر لقلب حسن آية. رواية ما سوشيغينا عنك مساجد أحدي سالتك بحناي قرر هبل وانتي اللي رأي لقول أحد دلاي شعب كرير مخدشين أي وحان أم ليناي وحان والله أم ليناي إيه بالله إن أي وان توبين إن أي أركان هم توحى أي تاه لكن سانسانت أن هذا أجيده فريق ما قد نفاب نولي ولي بحاشي با كجرتا وصغدي سنتي اللي قبو فيها ولي كجرتا sababta ah nimanki shalay ninka ogaysoo deynay dadkii raali ka naqday aamusnaantaada waxay ka mid tahay ogolaansho oo ka dhidhi waayay oo diidi waayay oo garab siin waayay dawladooda tiibu raba ee masaajidada la iska soo jiidaa laakiin reer muqdisho wallahi id ayaga ka liita lama arko haday u maleeyaan nimankan markii ay muqdisho ku guuleystaan in ay aadayaan dhulal qaad kaleeto ay ku soo dagaalamay wallahi iyo billahi inay ku dagaalamayeen muqdisho ay ku dhax dagaalamay muqdisho ay rabaan guriyaha inay ka fiiqdaan muqdisho ay rabaan dadkooda inay qaxiyaan muqdisho ay rabaan inay dhacaan wax kale ay u taagan yihiin lama arko marka qofka caaytamaaya qofka garab siinaya isku dambi قفك ما أنت قف قب حقك خطأ قفك ولا لك ولا لك واحد اللي جيري لو مر بأهيل هدو قر لي هاي نأهيل هدي اللي قر دري وقر قر دري هاي نأهيل أو ده إسلام كإلهي كله حوهي ورمضة إلهي كفر يسده لكن قر يا قر دري هو خطأ غير عيا وما عدا هيل نواسير ومسا وما عادن هي اللي نينا واتو ميسا والله يا وحا أركي هو يقبو غان يبرف كان جوكتا عروت اي رشينا حبسية دا كوحرانيهين اي قبيالات اي ولي ودا شاكا قبيالات اون ما يكوسو داي عروتا كاحر حبت ما يوحكوون نقضان قبيالات لدي واحد تريسو طبيعي لا تنسى إن الرجال يسي إن الباب يسي مك شعب كرير مقدس إن ده كلفرة أركرنت أي حقيقة وحقيقتها نمن كان هذا تسكح وغيسين والله يا بالله يا طلا هذيك إذا كسرنا قناعيا والله هذيك إذا كسرنا قناعيا رجال كريا أتوا حريتين رجال الشيء يا هذا تاني اللي وحوي كجرايا هذا رالك النقطة والله هذيك لا وعور هذيك إذا كرتينا يا والله أذكى إن قرتينا هذا يرتكع لينا ولا ريال خرب ضم بردين رجية أذ بضم هالسنتين لما أنتين كوا عيتمي كوا أي أمانة كوا من مدى تاجر عيا كل اللي جنبه وين والسلام أنا أذكى لينا عذوق يا قبيل ك يا وحى ربا إن أدبنا عليان السلام عليكم